اڙي جيئن ان کي ماريو ئي تيئن ان جي لاش کي لوڙهي نه پيو ڇڏين. جيڪڏهن لاش لوڙهي ڇڏيس ها ته پوء تنهنجو نالو آڱوٺو کڻي ها ڇا؟ بابا سائين سو به پوليس جي سامهون دم ٽوڙيندي نالو کنيو اٿئين. ڇا چيومانء؟ سمجهين ڪونه؟ سمجهيم بابا سائين بلڪل سمجهيم. ان کي اڃا کڻو ئي پيا ته ڳوٺ جا ماڻهو اچي ويا. پوء ان کي ان جي علائقي ۾ مارڻ جي ضرورت ڪهڙي هئي؟ ڪنهن ٻئي علائقي ۾ نه پيا ماريوس؟ اڙي اتي ماريوس ها جتي ماڻهو ئي نه هجي ها. بابا سائين اسان مجبور ٿي پياسين. اتي هٿ آيو ۽ اتي ئي اسان ان کي ون ڌڪ ڪيوسين. اڙي تون ٻڌاء ته مان ان جي پنهنجي زبانيء کي ڪيئن ٽاريان؟ بابا سائين جي پوليس وارن جي سامهون نالو کنيو اٿئي نه توهان ان کي قابو ڪيو مسئلو ئي ختم. اڙي جڏهن ايف I R ئي ڪٽجي وئي آ ته پوء ٿو اهڙيون ڳالهيون ڪرين. توکي اي ايس پي سان تڪرار جي سڌ ڪونهي؟ اها ته آهي بابا سائين، بلڪل آهي. ۽ اها ايس پي صنم هاڻي ته مون مان سڀ ڪسرون ڪڍندي بابا سائين. پوء؟ بابا سائين، جڏهن هاڻي منهنجو وارو آيو آهي نه ته توهان جون ٻانهون ننڍيون ۽ هٿ توهان جا سوڙها ٿي ويا آهن. تنهنجو مطلب ڇا آهي ته مان ڪجهه ڪرڻ نه ٿو چاهيان؟ بابا سائين، هاڻي ته مون کي ائين ئي ٿو لڳي. غلط! اڙي تون غلط ٿو سوچين غلط! وري به مان ڪوشش ڪيان ٿو. بابا سائين، ته پوء فون کي کڙڪايو نه صوبيدار ڏي. هاڻي تون ائين ڪر، اوستائين ٽري ٽارو ڪر، جيستائين وڃي انهي قصي کي ڪوتاهه ڪيان. بابا سائين، هاڻي جتي توهان چئو ته اتي وڃان. هاڻي مان مران ته ڪاڏي مران وڃي؟ اڙي جهنم ۾ وڃ. بابا سائين، پوء توهان جهنم ۾ مون سان ملڻ ايندؤ؟ اتي مان توسان ملڻ اچان جهنم ۾؟ ها بابا سائين، مان توهان جو ڪمدار آهيان، ظاهر آهي ملاقات تي ته ايندؤ نه. هاڻي فورن هتان نڪر. چيم نڪر. معافي قبلا سائين، معافي. ناراض نه ٿيو. اڙي مون چيو ته هتي هوندين ته هر هر پوليس ايندي. وڃ، وڃي لانڍي وساء. ڊاهه هتان پير. ٺيڪ آ سرڪار. بس مڙئي پارت هجيو بابا سائين، متان ڳالهه توهان کان وسري وڃي. سردار سرفراز خان تي تون حملو ڪرائيندين ۽ مان توکي سک سان رهڻ ڏيندس. نه ڪمدار سان. اسان وڏيرا ۽ سردار جيڪي آهيون نه، اهي نانگ آهيون نانگ. ائين سمجهه ته ڪاريهر نانگ. اسان کي ڀلي ماڻهو ٻڪ ۾ کير ڇو نه پياري، پر ڏنگڻ اسان جي فطرت ۾ شامل آهي. جيڪو به اسان جي اڳيون ٿيندو يا وري اسان جي پويان، اهو مرندو. ڪتي جي موت مرندو. مان توکي سٿرو ڪڏهن به ڪونه ڇڏيندس. سردار سائين، سردار سائين. ڇا ٿيو ڙي؟ سردار ساڻ کي الائي ڇا ٿي ويو آ. هل ته مان پاڻهي ڏسانس ٿو. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.